نعرۂ تکبیر۔ جیویں خالق دی عظمت بلند، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، پھر بھی نعرۂ حیدری۔ ذکر دی قبولیت دی خاطر بلند تر صلوات۔ مجمع ٻہوں کثیر ہے، لیکن صلوات ٻہوں ڈھلی ٻیٹھے پڑھدے ہو، عبادت سمجھ کے پھر بھی بلند تر صلوات۔ اللہ تہاکوں آباد اور شاد رکھے۔ جب تک اللہ زندگی ݙیوے، ہمیشہ اپݨی ذکر دی زینت بݨدے رہو۔ میں تہاݙا مہمان ہاں، تساں بہترین میزبان ہو۔ تے مہمان وی دنیا دے اعتبار دے نال نہیں، ذکر آل محمد دے اعتبار دے نال ہاں۔ جو اللہ نے اے موقع عطا کیتے تہاݙے نال ملاقات دا، لیکن ملاقات دا ذریعہ آل محمد دا ذکر بݨایا سی۔ تے میں پہلے اے گزارش کریساں، اپݨے جتنے بڑے بزرگ تشریف فرما ہن خانہ خدا دے وچ، جتنے عزیز، ذرا تھوڑا جیہا اڳوں تے تھی۔ دل تاں آیا بڑے دا ٻیٹھا، بڑے دور دور ٻیٹھے ہوئے ہو۔ جو آل محمد دا ذکر اساݙی ریڑھ دی ہݙی ہے۔ اور آل محمد دا ذکر ساݙی بقا دی ضمانت ہے۔ اگر شیعت باقی ہے، فقط اور فقط اوندا مین کردار کلیدی کہنا ہے آل محمد دے ذکر دا ہے۔ صلوات پڑھو محمد و اہل بیت۔ حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولی ونعم النصیر۔ وأفوض أمري إلى الله، إن الله بصير بالعباد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام على سيد العرب والعجم المكي المدني، رسوله المسدد المحمود الأحمد الذي قيل في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين. ثم الصلاة والسلام على سيد الإمام المطهر والشجاع الغضنفر، زينة المسجد والمنبر، فاتح الهدى والبدر، سيد الأولياء وإمام الهدى، أمير المؤمنين، صلوات أما بعد، فقد قال رسول صلى الله عليه وآله وسلم: من مات على حب آل محمد مات شهيدا. وقال في مقام آخر: من مات وميراثه الدفاتر والمحابر وجبت عليه الجنة. بلند تر صلوات۔ عظیم عبادت ہے جو ہر آوݨ والا ذاکر، واعظ، خطیب اس منبر تے آ کے آہدے، صلوات بلند آواز نال پڑھو۔ کیوں آہدے؟ کیا منبر تے کھڑ کے اے ڳالھ آپوں کریندے؟ ٻولیسو۔ کتنا عظیم اے محفل ہے، اللہ دے گھر دے وچ آل محمد دا ذکر ہے۔ توجہ میرے پاسے۔ ہر آوݨ والا ذاکر، خطیب، واعظ، چھوٹے یا وݙا، سارے مولا دے مداح خوان ہن، چھوٹے وݙے تاں آپ بݨائے۔ توجہ ہے نا؟ اے سارے مولا دے ذاکر، اے چھوٹے وݙے معاشرے بݨائے۔ اللہ دے نزدیک، آل محمد دے نزدیک ذاکر اوہو وݙا ہے جیندا خلوص وݙا ہے۔ جو اس منبر تے آ کے آہدے صلوات پڑھو بلند آواز نال، او آپوں نہیں آہدا۔ اگر ݙسو تاں میں ݙسائی ونڄاں۔ ہاں، بلوچ دی ڳالھ سمجھ نہیں پئی ہے۔ آپوں نہیں آہدا کیوں؟ اے مقدس امانت ہے منبر۔ اتھاں آپوں ڳالھ کرݨی کوئی نہیں، ݙساوݨا اوہو کجھ ہے جیڑھا قرآن فرمائے یا آل محمد فرمائے۔ تیرے تمنا چھیواں تاجدار ولایت مولا امام جعفر صادق آل محمد فرمیندا، معصوم دا قول بھی معصوم ہے، معصوم دا فعل بھی معصوم ہے۔ توجہ میرے پاسے رہے۔ معصوم دا قول بھی معصوم، معصوم دا فعل بھی معصوم۔ جیڑھا قول و فعل وچ شک کرے، اوں بے ایمان دا ایمان نہیں رہندا۔ مولا فرمایا، ارفعوا اصواتکم بالصلاۃ علی فانہا تذہب بالنفاق۔ فرمیندن، جݙاں وی اساݙے اتے صلوات پڑھو، بلند آواز نال پڑھو۔ کیوں؟ فرمیندن، جب تک صلوات بلند آواز نال پڑھدے رہسو، نفاق تہاݙے نیڑے نہ آسی۔ کتنا تیرے اتے اللہ دا احسان ہے۔ توں جتھاں ٻہہ کے پڑھدا ہے، بھاویں مسجد وچ، بھاویں امام بارگاہ وچ، بھاویں گھر دے چلھ تے ٻہہ کے صلوات پڑھدا ہے، بلند آواز نال پڑھدا ہے۔ ایہا وجہ ہے جو توں بلند آواز نال پڑھدا ہے، نفاق تیرے نیڑے نہیں آندا۔ جنہیں ݙتی ہے چپ دی مار، انہیں کوں نفاق چھوڑے۔ توجہ ہے نا؟ تے مولا متقیان علی ابن ابی طالب، محراب و منبر دی زینت علی فرمیندن، ابدأ بالدعاء الصلاۃ علینا، فرمیندن اپݨی ہر دعا دی ابتدا اور انتہا صلوات دے نال کر، بد دعا ڄاݨے تے قبولیت ڄاݨے۔ حتیٰ کہ ہک روایت ہے، مولا امام جعفر صادق علیہ الصلوٰۃ والسلام اپݨے ہک صحابی کوں فرمیندن، تیکوں او عمل نہ ݙساواں، اگر توں چاہندا ہے کہ جہنم دا سیک تیݙے نیڑے نہ آوے۔ ٻولیسو، ٻولیسو۔ جہنم دا سیک تیݙے نیڑے نہ آوے۔ فرمیندن، مولا کیڑھا؟ فرمیندن، ہر صبح دی نماز دے بعد 100 دفعہ توں آل محمد تے درود پڑھ، صلوات پڑھ، وت قیامت والے ݙیہاڑے جہنم دا سیک تیݙے نیڑے نہ آسی۔ توجہ۔ اوئے بابا، اپݨے آپ کوں توں لاوارث سمجھیں، تیݙی مرضی، اللہ تیکوں 14 وارث عطا کیتن، 12 ہادی تے رہنما عطا کیتن۔ مدرسے دا درس ہے، علمی مرکز ہے، اتھاں پڑھݨ والے علماء ہن تے سݨݨ والے ادھے علماء تے طلباء ہن۔ توجہ رہے، توجہ میرے پاسے رہے۔ بس دو دے دو جملے میرے کول سݨ گھن۔ جو ساݙی تہاݙی بقا دی ضمانت کیا ہے؟ ذکر آل محمد ہے۔ تیݙی نماز تے کوئی فتویٰ نہیں لایا، تیݙے روزے تے کوئی فتویٰ فتویٰ نہیں لایا، تیݙے حج تے کہیں فتویٰ نہیں لایا۔ توجہ، ݙوہیں گھر کعبے دا طواف کریندن۔ جݙاں وی اگر فتویٰ لڳے تاں عزاداری سید الشہداء تے لڳے، کیونکہ دشمن کوں پتہ ہے جب تک ذکر آل محمد ہے، اوں وقت تک فکر آل محمد ہے۔ جو مجلس حسین دا احسان ہے تیݙے اتے، تیکوں حلال تے حرام دی تعارف کرائس، پہچاݨ کرائس، تیکوں ݙسائس کہ جوانان جنت دے سردار کون ہن تے جہنم دے ٹھیکیدار کون ہن۔ جنت تیݙی، حوران جنت تیݙے استقبال واسطے بے تاب ہن، شرط ہک ہئی جو علی والا بݨ۔ عقیدہ اوہو جیڑھا قرآن آکھے، عقیدہ اوہو جیڑھا اہل بیت آکھے، عقیدہ اوہو جیڑھا آل محمد تعارف کرائے، عمل وی اوہو جیڑھا آل محمد فقط حکم نہیں ݙتا بلکہ کر کے ݙکھائے۔ صلوات پڑھو محمد و آل محمد۔ ہک جملہ میں سݨ کے آکھو تاں ہک قصیدہ سݨوا چھوڑاں۔ قصیدہ او جیڑھا علی مولا نے محراب مسجد وچ ٻہہ کراہیں، مصلے تے ٻہہ کے، عنوان توحید دا ہا، پڑھݨ والا علی ہے۔ سݨݨ والے سلمان تے مقداد ہن۔ آ تیکوں علی دی زبانی عقیدہ سݨواواں، علی دی زبانی توحید دا قصیدہ سݨواواں۔ ہݨ پتہ لڳے جو متوجہ تھی ڳئے ہو۔ توجہ ہے نا؟ میرا حق بݨدے اللہ دے گھر دے وچ میں اوہو تعارف کراواں جیڑھا علی کرائے۔ اڄ وقت دی ضرورت ہے۔ ہر پاسے شرک دے بادل چھائے ہوئے ہن۔ جاہل منبر تے آ ڳئے۔ علم دی مذمت بھی تھیندی ہے۔ توجہ ہے نا؟ میݙے پاسے توجہ ہے ذرا۔ آ علی دی زبان تیکوں میں توحید دا تعارف تاں کرا چھوڑاں۔ محراب و منبر دی زینت علی وچ فرمیندن، لا رافع لما وضعت ولا واضع لما رفعت۔ فرمیندن، مالک جیکوں توں بلند کرے، اوکوں کوئی پست نہیں کر سڳدا۔ جیکوں توں بلندی عطا کرے، اوکوں کوئی پست نہیں سٹ سڳدا۔ ولا واضع لما رفعت، فرمیندن، جیکوں توں پست کرے، اوکوں کوئی بلند نہیں کر سڳدا۔ ولا مانع لما اعطیت ولا معطی لما منعت۔ فرمیندن، جݙاں توں عطا کرݨ تے آویں، کائنات دی کوئی طاقت روک نہیں سڳدی، جیندے کنے توں روک گھنیں، کوئی عطا نہیں کر سڳدا۔ کنت اذ لم تکن سماء مبنیۃ ولا ارض مدحیۃ۔ مالک، توں تاں اوں وقت موجود ہاویں جݙاں آسمان دا شامیانہ نہ بݨیا ہا، زمین دا فرش نہ وچھا ہا۔ ولا قمر منیر، اے چندر چمکایا نہ ڳیا ہا، سورج کوں روشنی نہ ملی ہئی۔ فرمیندن، نہ پہاڑ ہن، نہ پہاڑ دیاں بلندیاں ہن۔ میں ترجمہ پیا کرینداں، نہ پہاڑ ہن، نہ پہاڑ دیاں بلندیاں ہن۔ فرمیندن، نہ سمندر ہن، نہ سمندر تے ٹھاٹھاں مریندیاں ہویاں موجاں ہن۔ کنت قبل کل شیء، پوری کائنات دا وجود کوئی نہ ہا، پر تیری ذات ہے۔ وکونت کل شیء، فرمیندن، پوری کائنات کوں وجود وچ گھن آوݨ والا توں اللہ۔ پوری کائنات دا ایجاد کرݨ والا توں اللہ۔ وقدرت علی کل شیء، فرمیندن، پوری کائنات دے نظام کنٹرول تیرے ہتھ وچ۔ علی اپݨی زبانی ٻیٹھے فرمیندن کہ زمین بݨاوݨ والا توں، آسمان بݨاوݨ والا توں، شجر بݨاوݨ والا توں، حجر بݨاوݨ والا توں، سمندر بݨاوݨ والا توں، نہر بݨاوݨ والا توں، دریا بݨاوݨ والا توں، صحرا بݨاوݨ والا توں۔ تے علی تاں محراب وچ ٻہہ کے ٻیٹھا آہدے، کائنات دی ہر شے اللہ بݨائی ہے، تے جاہل نچ کے کھڑا آہدے ہر شے علی بݨائی ہے۔ ہݨ ایں جاہل دی مناں یا علی دی مناں؟ ہک صلوات پڑھو محمد و اہل بیت محمد۔ بس ہک دا ہک جملہ پیا آہداں۔ مظلومیت دا۔ اللہ دے گھر وچ ٻیٹھے ہو، باوضو ٻیٹھے ہو، ہک ہکو سوال کریندا، میکوں کہیں آکھ تے ایہو جئی مزدور ݙکھاؤ جیندا 18 سال دا سن ہووے، سر دے وال سفید ہوون۔ 18 سال دا سن ہووے، پتر دے سہارے تے ٹردی ہووے یا عصا دا سہارا گھن کے ٹردی ہووے۔ ایام فاطمیہ گزر ڳئے ہن۔ ذرا تاریخ دا مطالعہ کر، تیکوں پتہ لڳے جو محمد دے بعد اڄڑی کیویں ہے۔ توں تاں ایہو کجھ سمجھو علی دے دروازے تے آئے، لکڑیاں گھن کے آئے تے جلاوݨ آئے۔ علامہ نقوی صاحب فرمیندے ہوندن، ہک نہ ہئی، 10 نہ ہئی، 300۔ افراد دا مجمع ہا جنہیں آ کے علی دے گھر دا گھیرا پایا۔ اللہ اکبر۔ آخر وجہ کیا ہے کہ محمد دی دھی محمد دی قبر تے ٻہہ کے آہدی، الٰہی عجل وفاتی سریعا، میرا مالک میں زہرا دی موت کوں جلدی بھیج۔ کیویں اڄڑی ہے؟ مالک بن دینار روایت کریندے، میں جناب فضہ کوں ݙٹھے، طواف کعبہ وچ مصروف ہے۔ میں قریب آیا، سلام کیتم، اے کنیز زہرا، میرا سلام ہووے۔ میکوں ہک منٹ واسطے اے ݙسا جو بتول محمد دے بعد وقت کیویں گزارے؟ یعنی جݙاں میں اے لفظ آکھے نا، فضہ نہ اکھیں نہ ہن، ساوݨ دے بادل ہن۔ تے کہندے، مالک بن دینار، تیکوں کیا پتہ محمد دے بعد محمد دی دھی نال کیویں گزری ہے؟ پورے 2 مہینے مسلسل صبح روندی ہے، شام روندی ہے۔ اے علماء ذاکرین پڑھدے ہن جو مدینے دے لوگ کہندے، یا علی زہرا کوں اپݨی دا رووے، اساں رات دا آرام کرے، یا رات دا رووے۔ اساں ݙینہہ دا آرام کریندے ہیں۔ تساں مسجد وچ ٻیٹھے ہو، رب کعبہ دی قسم، کہیں تاریخ دا ہک جملہ نہیں ملدا جو زہرا اچی آواز نال روندی ہے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ بتول دے ویہڑے تے درد ہی اتنا ہے، جیڑھا پیو دی قبر تے ٻہہ کے مرثیہ پڑھدی ہئی، درد ہی اتنا ہے، مدینے دے در و دیوار ہل ویندے ہن۔ آہدی ہے کجھ، اذا اشتد شوقی زرت قبرا باکیا انوح واشکو لا اراک مجاوری۔ لیکن کیا بابا، تیری قبر تے آ کے ٻہہ کے روندی ہاں، تیری امت دے مصائب یاد کر کے روندی ہاں۔ آ ٻہیا بابے دی قبر تے۔ اے میں ہݨے جملہ آکھ چھوڑیو، سر دے وال سفید ہن، کمر جھک ڳئی ہے۔ تاریخ دا ورق گردانی کر، علماء توں پچھ، کتنے ݙینہہ لڳن جو بتول دے وال سفید ہوئے؟ 18 صفر کوں نبی دنیا چھوڑی ہے، 7 ربیع الاول کوں جلدا ہویا دروازہ بتول دے پاسے تے ہے۔ علی ایݙا مظلوم ہے جو جناب علامہ نقوی صاحب فرمیندے ہوندے ہن، لوگو، اے ݙسو، حسین وݙا مظلوم ہے یا علی وݙا مظلوم ہے؟ سید رو کے آہدا، اگر موازنہ کرݨے تاں وت علی وݙا مظلوم ہے۔ حسین دی زندگی دے وچ خیمے وچ آیا کوئی نہیں۔ علی او جیڑھا مظلوم ہے، اکھیں نال ݙیہدا رہ ڳئے، زہرا دیاں پسلیاں ترٹ ڳیاں ہن۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ آ ٻہیا بابے دی قبر تے، ہک ہتھ ہویا زخمی پاسے تے، ݙوجھا زخمی ہتھ ہویا بابے دی قبر تے۔ مرحبا، اجرکم علی اللہ۔ اتھائیں ویݨ کریا بتول۔ قل للمغیب تعال اصواب الثریٰ ان کنت تسمع صرختی وندائی۔ اے او نوحہ ہے جیڑھا پیو دی قبر تے ٻہہ کے آپ پڑھے۔ آکھیا، بابا، جیڑھا خاک دے پردے تلے سم ڳئے، اٹھی جاڳ، دھی اڄڑ کے آئی۔ ان کنت